تعلقه Thari Mirwah, reporter Shakeel Ahmed Shar, Thari Mirwah, P P M N A Syeda Nafisa Shah Jilani ڳوٺ Rasulpur ۾ commissioner income tax doctor Parvez Ahmed Shar, سياسي سماجي اڳواڻ Nisar Ahmed Shar, divisional forest officer Hosh Muhammad Shar, P S F Sukkur division جي اڳوڻي جنرل سيڪريٽري آفتاب احمد شر سان سندن والد پروفيسر عبدالستار شر جي لاڏاڻي تي تعزيت ڪئي. ان موقعي تي سيده نفيسه شاهه جيلاني چيو ته professor Abdul Sattar Shar P P جو بنيادي ميمبر سان گڏوگڏ سچو ڪارڪن هيو. هن ايم آر ڊي جي تحريڪ سميت جمهوريت جي بحالي لاء اهم ڪردار ادا ڪيو. هن تعليم ميدان ۾ پڻ پاڻ ملهايو. پروفيسر عبدالستار شر جون سياسي ۽ سماجي ۽ تعليمي خدمتون هميشه ياد رکيو وينديون. ان موقعي تي هاء ڪورٽ جو additional advocate general Ghulam Abbas Kumbhar, P P اڳواڻ ثمرين عباس دستي سميت ٻين پي پي اڳواڻ ساڻس گڏ هئا. ان موقعي تي P P M N A Syeda Nafisa Shah Jilani Handiari کان ڳوٺ رسولپور تائين روڊ ڏيڻ جو اعلان پڻ ڪيو. News Sindh express news.